آهي ته ڪيئن قبرستان ۾ اسان جا مٽ مائٽ مري پڄندا. ڪلهه ادو دنيا جي جهان ۾ زنده ويٺو هو، اڄ قبر جي حوالي آ. او منهنجا عزيزو، منهنجا دوستو، نظر ته ڪيو، وڃي قبرستان ڏي نهاريو ته سهيون، ڪيڏو جهنگل آ قبرستان ۾. ساهه ٿو نڪري ماڻهوء جو، خوف ماڻهوء کي وڪوڙي ٿو وڃي قبرستان ۾ وڃڻ سان. او منهنجا عزيزو وڃي قبر ڏي ته نهاريو. هيتري قبر آ، جاتي پاسي مٽائڻ جي به جاء ناهي. او منهنجا عزيزو ڪيئن تختا رکي مڻ مٽن جا چاڙهي اسان جا مٽ مائٽ ها ها اسان کي حوالي ڪندا هن قبرن ۾. اهو وقت ذهن ۾ ويهاريو ته جيئن هن تي وقت آيو آهي سڀاڻي اسان تي به ايندو. جي زبان تي اهي ئي الفاظ هوندا، الذين اذا اصابتهم مصيبة قالوا انا لله وانا اليه راجعون. بچڻو آ، سڀني کي لاش جي صورت ۾ کٽڙي تي پوڻو آ، سڀني کي جنازي واري صورت اختيار ڪرڻي آ، سڀني کي قبر جي حوالي ٿيڻو آ، او يارو سنڀاليو پاڻ سياڻا تو وقت اٿو، ثم السبيل يسر ثم اماته فاقبره. الله.